سلام كم يتخونوا زخبركم تعذبتنا نهلو معلت حيزنا لكم زغربنا زيناتاتنا باخم نبلو سناي مكتال كون لكم يمنام عبزو وقت يا بريمير ليج درو 10 اسلطنتي كاب سرحته سنابيتهم اللوم كابزياتهم تناي موداتا زتسنابته دمام تين سلستا وارح طرايب تشيلسي زصنح ليام روزينيريوم ابزوان كوينا نابتي زمت خرامات كنت متكلنا بكلن عبيت غلبات عبيناي مكيار اسلطنتي زيناتات ينافسالهم بقدامነት حدث اسلطنتي كقصرا زغل اخلبات مسنريم مانشستر يونايتد مايكل كاريك روبن اموريم دحري كاب سرح مسكاغوم نتا غانتا بغزياونت حيزو زريو زلو بقات نبوزحات اغريمولهم يونايتد ناب شامبيونز ليج نمملاس قريبا مهلاوام نكاريك نبوتام سلطان زخله بقوامي كحزو قدامي حصي غيرولهم يخون برغله سب سلطان يونايتد كم يونايتد زامسلت عباي كلب نممرح زلعله تمكرو زلو اسلطان يدل زبل امنت سلازلوام كاريكوام خوينو كقصل دي ايكونن غنا يتوسن زلوم كاب يونايتد كتيله خطكستغل كلب دما تشيلسيام زغلبنتي نشدش عمت افريماتو زنبرت روزينير كاب سرح دحر ملايام تشيلسي ابتعت حدش مريحنت كاب تاعتو جميران حمشاي غزي حدش اسلطاني كتحري تجديدالام اسلطاني بورنس ماوزاندوني راويلام كمونا مودا زعمت وعلو مسكلبو زبك اسلطاني فولهام ماركو سيلفان بزغله بقدام النزد اللي يزلو مخانوم زغلص كوينوم بتوسخي جافي الونسون سيسك فابريغاسن ون سمم مزغله تتحيزو يتكسالهم كاب تشيلسي قتيلنا ناب قال لندناويت كلب كريستال بالاس مسنسجر زغله مستي وانچا في كاب زعتران بيروباوي وددر زاتوان اوستريا وسلطان اوليفر غلاسنر كتفلاله مخانا ترغاغيصو زليوم بالاس كمتكاتا غلاسنر ناندوني راويلان ممصا عبدليت اللوام نز اسبانياون ترغيباتو دمام امس سغار تصاوتي عب سلطان كتبو تداليا مهلاوا يغلص فرانك لامباردن توماس فرانكن ون ابزرزر اسمات اسلطنتي بالاس يركبوم نزعمت اب تحتي كبيت صقط خوينوم زودوا زلوا اسلطنتي مسنر دمام هولندا سلطاني كلب ليفربول ارنسلوت بقدامነት كتقس يخل ولاو كابز وقتين ليفربول وانچ قطعتر انتزي خالان بدغفتاون نقفيتان تبصحون ليفربول جن سلوت ناي معقاب دليت اللوام يغون برجافي الونسو ابعداغا سلازلوم مستقلب زلو متسار ليفربول بلص اماراتي كخون يخليوم كابسولوت كاتيلو ابصقتي زركب انجليزاو سلطاني كلب نيوكاسل يديهاويوم ابزعمت نيوكاسل نمبل 14 درجه مورادام نمصاي ديهاو بحدغاو ديغولوم دغفت زغلبن ايدي هاويه فتو وكانت غنوم تخلبتو صوزلا غزيف دموس تصاوتيم مستي زلو درجه غانتا سلازي متاتن سب سلطان تخلب بزا سلطاني حقوسات ايكونو زلوم بزدمان اب زياده عوتات زمرحوم تمكرو زلوم كم هوزي مورينو زعم سلاسلطاني يناديو مهلاوم يغلص كابزي بز تفلي مصايم رغوز زيكون سلطنتي مسنعزب دمام اسبانياو سلطاني كلب مان سيتي بيب غوارديولا قدم كلهم كسرع يخل وعلو ابز قصل عمت زبق عكوان تخونم زي بلوص اسلطاني ابز خرامات وي ابز قصل عمت كاب سيتي كوصي خلي زبل قمتات يبرخالهم سيتي غوارديولا توصي باسلطاني باير مونيك فينسنت كامباني كتكو خمتدل دمام كحبر جمير لهم غوارديولاون فينسنت كامباني تكاي خون زخل عينت اسلطان مخانون حابير يركب بورتغال سلطاني كلب فولهام ماركو سيلفام نايزا سلطان وعلى ابز مصور حسنه زبق كوينوم كسابلمون وعلو كم زي حدث يفلت وكيلو جورج مندز دمان زلو بقعت كمزمزاز غلام قالوا تعبيت خلبات يناديلو كم زلو بسفيحو تغليص يركب وانچ علم مقيار سلطنتي كفترو زخل لوطታት ابز خرامات زكير وانچ علم نمصاي بوزحات سلطنتي كوسن تخلولهم اسلطان هاغرايت غانتا انجليز جرمناوي توماس توكل اسلطان هاغرايت غانتا برازيل كارلو انچلوتي اسلطان ينغاريت هاغر حبرات منግስታት امريكا ارجنتيناوي ماوريسيو باچيتينو اسلطان هاغرايت غانتا فرنساوي ديدير دي شامبس كومونا اسلطان هاغرايت غانتا جرمناوي جوليان نيغلسمان ابتو وددر بزمزغبو وصيت ناب ناي كلبات مسلطان نخملسو معصو كخفتلهم كم زخل يغلص بسنكتي امونغو ايران امريكان اسرائيلن زلو بوليتيكا وطرت ايران كاب زناي 2026 وانچ عالم كتغدن بهاغرايت غانتا ايطاليا كتكان بوغن لوخ بريزيدنت دونالد ترامب زغرب حساب بفيفا تقبالነት كم زير خبر منጭታት معكن زينا فاينانشال تايمز حبيروم ناي بريزيدنت ترامب فولي لوخ زغونه باولو زامبولي ايطاليا كند ايران وانچ عالم كتساتف نترامب انفانتينون حساب قريب له خبل نفاينانشال تايمز غليصوم زامبولي وسيخو كم زبلوم ايطاليا 4 غزي شامبيون عالم زغونت هاجر بمخانام ابتب امريكا مكسيكون كندا زكير ودر كتساتف بقع زغونه مخنيات اللوام زي منقسقاس زي مونغو ترامبن قداميتي مينستر ايطاليا جورجيا ميلونن زلو مسحب نمهدام حاجز كلو مخانون تغليصلهم فيفا نزوص زينا ملكيتو زغونه وقع وريتو كانت زيهابم بريزيدنت جاني انفانتينو جنز حلف سمون نا ايران غانتا برغص ابزور درالا كبل غليصو نيروم ኢንፋንቲኖ ስፖርት ከፖለቲካ ወጻይ ከሆን ከም ዘለው በመግለጽ ኢራን በቃት ጋንታ ከም ዘላታን አብዙር ድር ክትሳተፍ ከም ዝግባን አስሚርሉሎም
ዝናኾነ ኩሉ ኢራን ነዚ ሓሳብ እዚ ናይ ኣሜሪካ ስነ ልቦናዊ ክሳራ ዘርኢ ክትብል ነቒፋቶም ኢጣልያ ዓባይ ክለብ ዝኾነት ኣብ ሜዳ ብዘርኣቶ ብቕዓት እምበር ብፖለቲካዊ ጸጋታት ኣይኮነን ክትብል ድማ ኢራን ኣብ ማሕበራዊ መራኸቢ ኤክስ ገሊጻ ሚኒስተራት ኢጣልያን ሓለፍቲ ስፖርትን እውን ነዚ ሓሳብ ነጺጎም ኣለዉ ናይ ስፖርት ሚኒስተር አንድሪያስ አቦዲ እዚ ዘይካልን ዘይግባን እዩ ናብ ዋንጫ ዓለም ዝሕለፍ ኣብ ሜዳ ተጻዊትካ ጥራይ ክብል ተዛሪቡሎም እቲ 4 ግዜ ሻምፒዮን ዓለም ዝኾነት ኢጣልያ ዝሓለፈ ወርሒ ኣብ ናይ መጻሪ ግጥም ብቦዝኒያ ሄርዞጎቪና ተሳዒራ ንሳልሳይ ተኸታታሊ ግዜ ናብ ዋንጫ ዓለም ክትሓልፍ ከም ዘይካለት ይዝከር እቲ በኣሜሪካን ካናዳን ሜክሲኮን ዝዳለ ዋንጫ ዓለም 11 ሰነ ክጅምር እዩ ኢራን ድማ 15 ሰነ አንጻር ኒውዚላንድ ኣብ ሎስ አንጀለስ 21 ሰነ ድማ አንጻር ቤልጅየም ደጊማ ኣብ ሎስ አንጀለስ ክትገጥም እያ ናይ መወዳእታ ናይ ምድብ ግጥም ዓለት 26 ሰነ አንጻር ግብጽ ኣብ ሲያትል ከተካይድ ወጽኡ ዘሎ መደባት ዋንጫ ዓለም ይሕብር ናይ ፈረንሳዊ ተጻዋታይ ክለብ ሪያል ማድሪድ ኪሊያን ኤምባፔ ናይ ማሕበራዊ መራኸቢ ምንቅስቓስ መጻኢ ኣሰልጣን ሪያል ማድሪድ መን ይኹን ኣብ ዝብል ክትዕ ተወሳኺ ነዳዲ ወሲኹሎም ሪያል ማድሪድ ኣብ ዝወቕቲ ካብ ኩሉ ዋንጫታት ወጻኢ ኮይና ኣብ ላሊጋ ድማ 6 ፀወታታት እናተረፋ ካብ ባርሰሎና ብ9 ነጥቢ ድሒራ ትርከብ እዚ ድማ ኣብ ልዕሊ እቲ መንእሰይ ኣሰልጣን ዘኽለብ ኣልቫሮ ኣልቤሎዋ ዘሎ ጸቕጢ ይሕይልዎሎም ፕረዚደንት ፍሎረንቲኖ ፐረዝ ንቦታ ኣልቤሎዋ በቲ ኣብ ቤኔፊካ ዝርከብ ናይ ቅድማ ኣሰልጣን ማድሪድ ሆዜ ሞሪኖ ንምትካም ይሓስብ ከም ዘሎ ይሕመም ደገፍት ሪያል ማድሪድ ኪሊያን ኤምባፔ ኣብ ሓደ ሞሪኖ ናብ ማድሪድ ክምለስ ይኽእል ዝብል ናይ ኢንስታግራም ጽሑፍ ናይ ደገፍ ምልክት ወይ ድማ ላይክ ድሕሪ ምግባር እዩ እቲ ዜና ተጓሂሩ ክወጽእ ኺሉ እቲ ጽሑፍ ሞሪኖ ቅድሚ ሕጂ ኣብ ማድሪድ ዝነበሮ ዘደንቕ ናይ ዓወት መለክዕን ኣብ ልዕሊ ክርስቲያኖ ሮናልዶ ዝነበሮ ጽልዋን ዘዘኻኽር እዩ ኣርቤሎ ቅድሚቲ ምስ ሪያል ቤቲስ ዝካየድ ፀወታ ኣብ ዝሃቦ ቃል ነቲ ኩነታት ኣቃሊሉ ብምርኣይ እዚኣቶም ፍጹም ዘይሓስበሎም ነገራት እዮም ንሞሪኖ ይኹን ጁሊያ ሮበርትስ ወይ ንኻልእ ሰብ ላይክ እንተተገብረ ንዓይ ኣይግድሰንን እዩ ዋጋ ዘለዎ ነገር ኣይኮነን ክብል ተሰሚዑ ኣርቤሎ ብዛዕባ መጻኢ ተሓቲቱ ክምልስ ከሎ ድማ ሓላፍነቱ ኣብ ኩሉ ፀወታታት ምዕዋት እዩ ተጻውቱ ነዚ ክገብሩ የዝሓቶም ንኽብርታ ጋንታ ክንቃለስ ኣለና ብምባል ኣብ ዝኽለብ ንጹር መጻኢ ከም ዘይብሉ ዘእንፍት መግለጺ ሂቡ ስምታ ኣሜሪካዊ ተዋሳይ ጁሊያ ሮበርትስ ኣብ ዓለም ኩዕሶ እግሪ ክጥቀስ እዚ ናይ መጀመርታ ኣይኮነን ኣብ 2023 ኣሰልጣን ማንቸስተር ሲቲ ፔፕ ጓርዲዮላ እውን ጁሊያ ሮበርትስ ምስ ማይክል ጆርዳንን ታይገር ውድስን ሓንቲ ካብ 3 ዘድንቆም ሰባት ምዃና ገሊጹ ነይሩ እዩ ሪያል ማድሪድ ኣብ ዝዋን 3 ተኸታተልቲ ካብ ሜዳ ወጻኢ ተካይዶም ግጥማት ዝጽበይዋ ዘለዉ ኮይና እቲ ዝዓበየ ድማ 10 ግንቦት አንጻር መራሒት ላሊጋ ዘላ ባርሴሎና ተካይዶ ጸወታ እዩ ማንቸስተር ዩናይትድ ናብ ኦልድ ትራፎርድ ካብ ትመልሶም ልክዕ 100 መዓልታት ዕለት 23 ዝመልአ ማይክል ካሪክ እቲ ኣብ እንግሊዝ ዘሎ ቁጡፍ ናይ ኣሰልጠንቲ ምቅያር መስርሕ ነቲ ንሱ ዝጥቀመሉ ናይ ስራሕ ገባብ ከም ዘይቅይሮ ገሊጹ ካሪክ ናብ ዩናይትድ ካብ ዝምለስ ጀሚሩ ኣብቶም 4 ላዕለዎት ዲቪዥናት እንግሊዝ 21 ኣሰልጠንቲ ተመዚዞም እቲ ካልእ ዘገርም ድማ ሊያም ሮዚኔር ካብ ቸልሲ ዝተሰጎየ ካሪክ ኣብ ስታንፎርድ ብሪጅ ዓወት ካብ ዘመዝግብ ድሕሪ 4 መዓልታት ጥራይ እዩ ወላው ካብ እንግሊዝ ማእከላይ ዕድመ ሓደ ሰልጣን ኣብ ሓንቲ ክለብ ዝገብሮም ካብ 2 ዓመት ንታሕትን ተወረደ ካሪክ ግን ናይ ነዊሕ ግዜ ትልምሒዙ ምጓዓዝ ከም ዘድሊ ያምን ካሪክ ብዛዕባ እቲ ኣብ ክለባት ዘሎ ጸቕጢ ክዛረብ ከሎም ኣብ ዓለም ብዙሕ እንተታት ኣሎም ኣነ ግን ህይወተይ ብኣውንታዊ መንገዲ ክመርሕ ዝፈቱም እንታይ ክባላሸው ከም ዝኽእል ዘይኮነ እንታይ ዓወት ከምጽእ ከም ዝኽእል ዝሓስብ ይብል ዩናይትድ ንልዕሊ 2 ዓመት ካብ ቻምፒየንስ ሊግ ተፈልያ ድሕሪ ምጽንሓም ሎማ ዓመት ግን ናብ ዝውድድር ናይ ምምላስ ተስፋ ኣዝዩ ዓብሎም ዝመጽእ ሶኒ ንብሬንፈርድ ተሲዒራም ካብተን ዝተረፈ 4 ፀወታታት 2 ነጥቢ ጥራይ ዘገድሳም ዛዕወት እዚ ድማ ንካሪክ ቀዋሚ ናይ ምስልጣን ቦታ ዘኽለብ ንኽሕዝ ኣብ ዕድል ክኸፍተሉ እዩ ገሊኦም ሰባት ንካሪክ ቀዋሚ ስልጣን ምግባር ምስቲ ናይ ሶሻል ኩነታት ብምንጻር ስጋቶም ይገልጹ እዮም ካሪክ ግን እዚ ንጽጽር እዚ ትርጉም ከም ዘይብሉ ይገልጽ ኣብ ልዕሊ ኦሊ ዓብ ክብር ኣለኒ ናይ ቀረባ ዓርኬን ብሓባር ዝሰርሕናን ኢና ግን ሕጂ ዘለና ናይ ጋንታ ምሕደራ ዝተፈልየ እዩ ምስ ዝሓለፈ ነገራት ምንጻር ንዓና ዝልውጦ ነገር የለን ብምባል ኣብ ዝኽለብ ልዕሊ እዚ መጻውቱ ነበር ክጸንሕ ድላይ ከም ዘለዎ ሓቢሩ ደገፍቲ ዩናይትድ ካሪክ ናብ ተኽለብ ካብ ዝመጽእ ጀሚሩ ታጋንታ ዘርያቶ ለውጢ ብምዕዛብ ቀዋሚ ሰልጣኒ ክኸውን ድሌት ኣለዎም ካሪክ ግን ብዛዕባ ውሳኔ ቀዋሚ ሰልጣን ዘኽለብ ግዜኡ ምስ በጽሐ ኩሉ ነገር ንጹር ክኸውን እዩ ብምባል ብዝያዳ ብዘሎ ፀወታታት ከም ዘተኩር ገሊጹሎም ኖርዌጃዊ ከፋፋሊ ማርቲን ኦዲጋርድ ሓደ ካብቶም ኣዝዮም ኣገደስቲ ተጻወትቲ ኣርሰናል ኮይኑ እኳ እንተሃለወ ኣብዚ ወቕቲ ብሰንኪ ዘጋጥሞ ተኸታታሊ መጉዳእቲ ግን ከምቲ ዝደለ ክንቀሳቐስ ኣይካለን እዚ ድማ ኣብ ልዕሊኡ ዝተፈላለዩ ነቐፌታታት ንኽውሕዙ መንገዲ ይጸሪጉሎም ዝሓለፈ ሰንበት ኣርሰናል አንጻር ማንቸስተር ሲቲ ኣብ ዝገበረቶ ጸወታ ኦዲጋርድ ካብ መጉዳእቲ ተመሊሱ ብሉጽ ምንቅስቓስ ኣርዩ ነይሩ እንተኾነ ግን ኣብቲ ስቲክ ቱ ፉትቦል ዝተባህለ ፖድካስት ሮይ ኪን በቲ ናይ ኦዲጋርድ ብቕዓት ከም ዘይዓገበ ገሊጹ
كين بقعت أوديغارد كجلس كلهم مارتين أوديغارد وكل سرح يسرح له إليه حسب نيم كل نجارو صفوفهم بلوتنيوم كن دحر مبال يان رايت بون حسابه بمقراص جنكون عنازيا قداسيوم بتعم صبغي تصاويت نيرو مسبلام غاري نيفلون حسابات رايت بمدقاف أنا ون صبغ تصاويت يزبل منت علني كبل تسمعهم روي كين نز حساب زين من صاغ عينتو عميتو روسو بمنغنا غايفالن كبل تقاومو غليصوم كين بتنا أوديغارد مريحنت يكون ناي صوتا صلوام زنورو جاوي كأمنو كم زي كاله حبيروم ولا كواروي كين ترتارن تهلوام يان رايتن غارنيفلن جن أوديغارد كام مقراتي تمليسوم أنصار سيتي زرع بقعت نارسنال تسفا زهب مخانو يامنوم أوديغارد أرسنال زل على دلاتنا مفتار عقم زلو تصاوتايوم بتوسخ يا موداتا سالساي ربع ميدام نصوتا زواهد نسخون كلو ناي مراي عقمون وسانيتاتون دمان أرسنال أزي وساني كوين يركب أرسنال مس مانشستر سيتي أبتو قبرو زلانا يوانشا وددر أوديغارد نابتي زل على بقعتو انت تمليسوم بتن وانشا ز وسن فولي تصاوتاي كلب أرسنال كخون يخليوم زي خبركم تعذبتنا لو مزبلنا يوم زيناتات نزي مسلو آب كتسالي بتمساسال مدبات كساب نرغب سلام انتعنان نخلنام